هذيك ديال الاسني بحال طلع الجمع الجديد الفوق الجمع الجديد بحال غادي الاسني هو المركز الصحي الحضاري سلامات حنا ضربوا حنا الطريق مسكين زكريا طاب طلق الدين باش بعدا طلع لي فيزيون بعدا تايدا نخسر لكم الكادر كلكم اسريش نوتي قربوا من الشيء زكريا طلق صاحبي انا صاحبي يا بعي يعطيك واحد 100 بعدا دابا الهضره الهضره الخاويه فهمني عفريت خطا ولا عفريت والله سيدي لا خاطر الله يوزع عليك الصحة واعد خذ ريال سير سير لا ماب هادي لا ماب لا ماب C'est bon. Responsable du stress. L'objectif est 2500. Dans les stratégiques, la proportion des professionnels de santé. Professionnels de santé, plus 28 privés, 26. Parce que normalement, c'est prévu pour cette semaine. On a déjà débuté la vaccination. L'enseignement, parce qu'il y avait un arrêt de la semaine des vacances. Ouais. Ils ont repris aujourd'hui la vaccination. Ça va? Donc le bénéficiaire de la vaccination, donc il doit passer obligatoirement par la consultation médicale pour éliminer les contre-indications absolues et temporaires pour recevoir sa première dose de vaccination. Donc une fois éliminé,
En sortant, il va passer au niveau de l'enregistrement. Pour quelqu'un qui a déjà eu le Covid. Bon, pour quelqu'un qui a déjà ça dépend de la durée et de la gravité. Mmh. Donc, si c'est un Covid qui est grave, avec hospitalisation et détresse, donc on va donner donc 3 mois. Puis donc il pourra bénéficier s'il est donc en bon état général. Alors si c'est un Covid qui est donc pourquoi 3 mois? Donc vous avez une idée? Normalement non, je ne sais pas, mais peut-être c'est c'est mémoire, c'est non, c'est pour limiter les morts. Alors normalement, retenez ça, normalement après bien sûr un épisode de maladie Covid. 4 semaines, une fois le dernier symptôme est arrêté, 4 semaines après, on peut vacciner. Oui. Il garde les anticorps. Et la vaccination ne ferait que booster l'immunité du monsieur. Ouais. Pourquoi on a évoqué 3 mois? 3 mois, c'est le délai ultime pour que les gens ne fassent pas une réinfection par le Covid. Parce qu'il y a des gens qui, au-delà de 3 mois, font beaucoup de réinfections au Covid. D'accord. Donc, on se donne juste ce délai. Uh-huh. Et ce délai, bien sûr, a été utilisé pour des raisons de rationalisation de la vaccination. Mais d'accord. Le délai scientifique, c'est à partir de 4 semaines. Très bien. Très bien. D'accord. Merci. Merci. Pardon, pardon. Salam alaikum. Salam. Salam. Alors, pour le deuxième poste, c'est le poste d'enregistrement. Donc, vous allez bien. Donc, l'enregistrement donc, de l'intérieur, il y a l'enregistrement sur tablette, il y a l'enregistrement sur le donc, registre manuel. Très bien. Donc, ici, c'est... registre intérieur. Non, c'est l'intérieur. C'est l'intérieur. D'accord. Il y a toujours une concordance entre les différents volumes. Oui. Aucun décalage. Non, non. Non, chez le mondial, enregistrement. Vous avez des difficultés? Non, pour l'instant, c'est pas. Ouais, fort. Donc, il va attendre au niveau de la salle d'attente en pré-vaccination. Ici, il y a les gens du Croissant Rouge. Donc, d'abord, il y a le poste de vaccination. Donc, ici, il y a deux postes. Donc, il y a deux postes de vaccination. Donc, il y a le réfrigérateur. Avant de recevoir, après avoir éliminé les contre-indications, on essaie de sensibiliser les bénéficiaires avant de recevoir leur injection, des effets secondaires des mains et de les rassurer qu'il n'a observé aucun effet secondaire de rajustement. Alors, si le patient a déjà été sous anticoagulant, donc détecté au niveau de la consultation médicale, on l'assiste au niveau de l'injection pour faire de la pression. Je crois que vous
déclaration de démarche. Non. Pas de choc vagal, pas. Même j'avais eu un bénéficiaire, il m'a dit que normalement il fait des chocs vagales. Alors je l'ai assisté et tout ça, donc il n'a pas fait de choc. L'oxygène qu'il y a. Oui. سيد الوزير هضروا شويه بالعربيه، راه الناس كيصوروا. هضروا شويه بالعربيه. هي عندك الحق زعما، ماشي لا كنهضروا بالفرنسي الناس. نعطيك الكلمه من بعد ما كاينش مشكل. هذه البلاصه اللي كيرتاحوا فيها ملي كيساليو الفاكسان التلقيح ديالهم، باش يبقى واحد المده تحت المراقبه، لان ضروري ناخذوا واحد العين من الوقت، واحد حتى من ربع ساعه حتى 30 دقيقه، لا يكون شي اعراض جانبيه ولا شي حاجه مستعجله خاصها التدخل. انتما كتعرفوا بان مع خطرات كتقدر تبقى حساسيه، وخاصها واحد العلاج بسيط. الطبيب كيكون كيعرف الطريقه كيفاش يعالجها، هادشي علاش هذا الفضاء ضروري يكون. شكرا. لالا لاباس عليك. الظروف اللي كتمر فيها الحمله اللي صاحب الجلاله لقات عليا وشخصيه يوم الخميس، واللي لقات واحد الفلاح طيب وكان خيرات ديال المكنات والمعلومات، والحمد لله فيه تعبئه جيده ديال الطاقم الصحيه والسلطات المحليه باش تدوز جو جد ملائم ومناسب. واليوم هذه اللي زياره لجهه مراكش، واللي من بعد ما المحطه ديال صخور الحامنه وديال بن جرير وديال مراكش دابا ديال تحت النوت، باش نشوفوا كذلك حتى هي كيفاش الظروف ديال العمل كدوز فيها. الحمد لله انتم كتشوفوا الفضاء جد شاشع كيتسع للجميع، وكاين خيرات ديال الجميع لا من النساء ولا من الرجال اللي كيتوافدوا باش يستافدوا من اللقاح. وحنا معروفش ان هذه الفئه اللي كتجهز هي فئه هشه، وخاصها واحد العنايه خاصه، وخاصها واحد المراقبه باش ما يوقعش حتى شي اثار جانبيه، لان كتكون الاغلبيه ديالهم جلهم كيكونوا كيحملوا امراض مزمنه. فالحمد لله الامور دازت هاد الثلاث ايام الاولى، ما كاين حتى شي اثار سلبيه ولا جانبيه اللي عرفها هذا المركز هذا ديال التلقيح. لازم ناكدوا على واحد المساله، ان المغرب كيعرف واحد الحاله وبائيه جد مستقره ومطمئنه اليوم الحمد لله، وهذا جد ملائم بالنسبه للعمليه ديال التلقيح. ملي كتكون عمليه التلقيح كتدوز في اجواء ديال وبائيه اللي هي مستحسنه، فبالتالي كيقدر يكون الناجح ان شاء الله تكون ناجحه 100%. ولكن ما ناكدوا على المواطنات والمواطنين انه عمليه التلقيح كيخصها واحد جوج ديال الجرعات، وهذا هو اللقاح عباره على جوج ديال الشوكات، ولا بد الجرعه من بعد الجرعه ما بين الجرعه الاولى والجرعه الثانيه راه ما كاين حتى شي مناعه، الاجسام مضاده يلاه غتبقى تحرك، فحتى من بعد الجرعه الثانيه واحد المده زمنيه عادي يمكن تكون واحد المناعه فرديه. ولكن الهدف ديالنا شنو هو المناعه الجماعيه. ملي تكون انت عندك مناعه والاخر عنده مناعه والاخر عنده مناعه، فبالتالي الفيروس ما يلقاش فين يترعرع، غادي يهرب غينضطر وغادي يمشي في حالته. ولهذا علاش كخصنا في هاد الفتره الزمنيه كلها نبقاو كنحافظوا على الاجراءات الوقائيه، حتى تكون الاغلبيه ديال السكينه ديال المغرب استفدت من اللقاح اللي هي 80%، خصها تكون ما يناهز 30 مليون، عاد نقدر ان شاء الله باذن الله نتمنى الله نرجعوا للحياه العاديه. علاش كتقرب المده الزمنيه ديال ما بين اللقاح واللقاح؟ انتم كتشوفوا الحمله ديال التلقيح هي كلها مساله ديال الحمله ديال التلقيح، كاينه مواكبه على حسب الاختناقات وكاين التدرج. قلنا لكم في
الاول بان ما خصناش نتسرعوا مع الفئه الهشه، خص يكون واحد المواكبه لان فئه الهشه ما خصهاش الزربه، ومن بعد في الاقتناءات اللي جايه والفئه العمريه غادي توسع، والعدد المراكز كذلك حتى هو غادي توسع، الدائره ديالو غادي توسع، وغادي يوليو العدد ديال الناس اللي كيتلقحوا اكثر فاكثر. ديك الساعه تنقدروا يعني المده ما كنتحكموش فيها 100% كانت كتكون واحد الملائمه، فبالتالي تقدر تمشي ما بين حتى من 4 حتى 5 شهور ان شاء الله. العدد ديال الاشخاص اللي بيستافدوا في الجهه على المستوى الجهه ماشي مساله ديال على الجهه، حنا كنقولوا 80% ديال الساكنه ديال المغرب اللي خصها تستافد، وهذا كيخصو الانخراط ديال الاشخاص، فبالتالي كنقولوا الانخراط ديال الاشخاص خص الناس يكونوا عندهم واحد الوعي باش يتوافدوا. هذا الحمد لله كنشوفوا الناس مديتهم راسهم تيجيو كيطلبوا، وكلا كيطلبوا العائله ديالهم كيتسجلوا وكياخذوا المواعيد ديالهم وكيجيو برجليهم. وشكرا السيد الوزير. بالنسبه انه الطرف انه واحد الشركات المناوله اللي تخدم مع الوزاره كذلك الحراس انهم ما استفادوش في الدفعه الاولى تاع التلقيح اللي خدامين في الصفوف الاولى مع وزاره الصحه. انتما كتشوفوا بان كل شيء مستهدف وكل شيء غيستافد المغرب كله غيستافد مع الاقتناءات الاخرى للرقعه الاولانيه، فهما الناس اللي مع المريض، ومن بعد الناس اللي كيتعاملوا كذلك مع العائلات المخالطين هما اللي في الصفوف الاماميه، والفئه الهشه، لان خاص ولا بد واحد التدرج، ما يمكنش اي واحد الا بدا غتبدا في واحد النقطه الاخر غيقول لك علاش ما بديتيش مني، ولكن حنا درنا على الاقل هذا البرنامج محدد اللي غادي يمشي فيه واحد التدرج، وكنظن ان 4 شهور غيستافدوا المغاربه كاملين ما فيها حتى شي حاجه. اخر سؤال السيد الوزير بالنسبه لنا، اليوم تتواجدوا في المنطقه اللي هي جبليه تنعرفوا اقاليم حوز، سياسه ذات الوزاره في الاقاليم التلقيح للدوار والجبال تنظن انه راه شحال شحال في الاغلبيه راه تسنتوا على البرنامج ديال التلقيح واللي فيه النمط الثابت والنمط المتنقل المتحرك. النمط المتنقل هو اللي غادي فيه اللي غادي يمشيو لعند الاشخاص اللي هما اللي الرحال، ما كاينش غير المناطق الجايه كاين حتى الرحال، وكاين حتى الناس اللي هما عندهم هشاشه وما يقدروش يتنقلوا. من بعد ما تدوز هذه المرحله الاولى ديال الاولانيه اللي هما عندهم الهشاشه وكبار السن، غادي غنعدوا غنحصوا الناس اللي ما يقدروش يتحركوا غادي يمشيو لعندهم، فبالتالي كاين هذا النمط المتحرك غادي يستجب لهذا. واش انت راضي على العمليه التلقيح لحد الان؟ واش انت وانتم راضيين؟ لا انت كمسؤول كوتيره ديال لي بيرسون فاكسيني دوبي جودي. انا كنشوف الوتيره غدا الحمد لله على ما يرام، وصلنا ازيد من 200 الف تلقيح، والمغرب عنده تجربه كبيره في اللقاح، ماشي اول مره عنده تجربه كبيره، والحمد لله هذا كيدل على اولا بعد هذه عمليه تضامنيه وملحمه وطنيه اللي كتجعلنا كنفتخروا احنا كمغاربه، وسيدنا الله ينصره عليه هو الامين والصاهر على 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 على, على السلامه والصحه ديالنا، تعطى المثال شخصيا، فبالتالي ما يكون غير النجاح ان شاء الله هو الحليف ديالنا. شكرا حبيبي، شكرا الله يحفظك. ايوا خلوني اخويا نخدم معاك خلوني دابا انا دابا خدمت خلوني انا نخدم دابا غنتحاز لا نتحاز سعيد لا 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 فين تتشوفني فين؟ كونتر جول دابا بلاتي عافاكم لا سمحتوا لي وين الحشا؟ واتساب واتساب انا غنصيفطك في واتساب اصور كوي غنصيفطك في واتساب باردون خويا جير باردون سي سعيد سمح لي خويا سعيد الله يحفظك